ہر شے ٻݙ ڳئی ہے۔ خان خوشحال تاں پاکستان خوشحال۔ تھوڑی چھل ٻئی آ ونڄے نے، ٻڈیا چاہیے سی گھر۔ دریا آوے، دریا۔ اساں ݙیہدے پئے ہوسو، کسان خود اپݨی مدد آپ کریندے پئے۔ اے کیمرہ ادھر وی نے، اے ݙیکھو، کسان اپݨی مدد آپ کریندے پئے۔ پاݨی آندے ٻݙے نے ایویں 70,000 ہے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں منتظر مہدی تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ویر مہدی ولاگ۔ کجھ بھراواں دے کمنٹ ہن جو بھئی مذاق بڑے ودی، دریا تے نہیں ویندا۔ تے میں صبح دا لوکاں نال منتاں کرݨ پیاں تے کوئی نہ آندا میرے کٹھے۔ اللہ دا شکر ہے، عدنان بھرا آندا پیا جو میکوں ستے، میکوں نیندر ہے تے کال کیتی ہے، باقی آکھیا دریا تے ڄلوں۔ آئے ودے ہیں دریا ستلج تے، پہلے پہلے ویندے پئے ہیں پاݨی پیوݨ واسطے، کیونکہ تریہہ لڳی ہوئی زور دی، میں نیندر اچ اٹھیاں تے کلی کرنی ہے پاݨی پیوݨ، لیکن ڈرک اے جو آئے کھڑے ول نکھتا تے آیا پیا۔ تے پاݨی پینے ہیں، پاݨی پی تے، تے ول تہاکوں دریا دا ماحول ݙکھینے ہیں پورا۔ اگر تساں ساݙے چینل تے نویں وے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن تے لازمی کلک کرو، تے ول آپاں شروع کرنا ہے مزیدار تے نواں ولاگ شروع۔ ڳالھ ہے، ادھے وگھے کول نزدیک دریا پئے رہیا، لوک بوراں چلے کھڑے نہیں جلیا پلیٹیں والے۔ پاݨی کول نہیں رڄدے نا۔ مخلوق رڄی۔ بس ریلا ݙیسے تے ول۔ چا مریسی پٹھا۔ ہیں سئیں۔ اتھاں تاں نہیں سے دھاندے، اتھاں دھا گھنو آ۔ باقی اوویں تاں ویندا پئی راگ، جو ٹپکی ہک ماری ونڄ، سنان کیتی ونڄ۔ پر اے ݙیکھو پاݨی آیا کھڑے تے بالکل گھر وانگوں اٹیچ ہے۔ چوکھا بچا وے ݙیکھو اے۔ ہاں۔ تھوڑی چھل ٻئی آ ونڄے نے، ٻڈیا چاہیے سی گھر کوں۔ لیکن ہمت ہے لوکاں دی۔ اے ݙیکھو۔ اے بالکل پئے تھیا۔ لیکن علم عباس دا۔ ہاں، ہاں۔ علم عباس دا سلامت ہے رے۔ ݙیکھ وے، ہر شے ٻݙ ڳئی ہے۔ اے ہر دال کھڑی ہے۔ ہر دال کھڑی ہے، اے کماند ہے۔ بڑا ہر شے ٻݙ ڳئی ہے۔ ویور، او بن نے پئے سامݨے، ڄلدے اس تک ݙکھینے ہیں۔ اے بن کچا ہے۔ اے کتھاں تاب جھلیندے یار۔ ہاں۔ ویور بن تاں ݙیندے پئے دریا کوں روکݨ واسطے، فصلاں کوں وی۔ اچھا، بچاوݨ واسطے مکئی کوں۔ مکئی ہے کیا گھاہ ہے؟ مکئی کوں بچاوݨ واسطے۔ بے بہا ہن، لیکن کتھاں بھلا بن تاب جھلیندے بھلا۔ اے ݙیکھو ملیر۔ ٻہہ ویندے، ٻہہ، ٻہہ ݙے۔ نرم ہے۔ سائیکل تے کیتے۔ ہک رات، ݙو رات کیتے۔ تاب نہیں جھلیندا ولا وی۔ برا ڄلدے ہیں، ݙیکھو تے سہی۔ اے ݙیکھ، ایں نیتے نے، او تاب نہیں سی چاتا، اے ݙیکھ۔ او اتھ۔ آوݨ، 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 آوݨ۔ ہائے۔ کیا گھناں وے کاکا، سݨا۔ کاکا جھبیل ہیں۔ بس چوکھیا ٻڈین۔ نہیں جھلیندا۔ نہیں جھلیندا۔ ارے بند نہیں۔ اوئے، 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 اوئے۔ ہݨ تاں کیا دریا آوے۔ اساں آہدے ہیں دریا آوے، دریا آسی، ساݙی رونق وسی۔ اساݙے لوگ کوئی بالکل تباہ ہو چکے ہن، برباد ہو چکے ہن۔ پاݨی دی قلت ہے۔ ساݙے پاݨی 150 میٹر تے چلا ڳیا۔ کیونکہ بھائی جان، ساݙے علاقے دے وچ نا سوما خود ہے ہی کائنا، پاݨی خود ہے کائنا۔ چھل۔ بڑے پریشان ہیں۔ ہݨ چھل دا مطلب اے ہے، ایندے نال نقصان تاں تھیسے، لیکن ہݨ ݙیکھو، اے وجہ کہ ساݙے کول کتنا دریا دے پاݨی نے ساکوں جیڑھا نا بڑا پریشان کیتے۔ ٹھیک ہے، اے کجھ فصلاں ٻݙ چکیاں ہن ساݙیاں، لیکن اتھاں کسان ݙیکھو، اے خود تساں ݙیہدے پئے ہوسو، کسان خود اپݨی مدد آپ کریندے پئے۔ حکومت کائنی۔ حکومت دا کوئی رد بدل کائنی۔ رد بدل کشا کائنی۔ کسان خود اپݨی مدد آپ کریندے پئے۔ تساں کیا آہدے ہونے، چوکھے پیسے ݙیوے؟ کم از کم سارے انہاں کوں اساں التجا کیتی، 50 لکھ روپے ݙیو۔ 50 لکھ روپیہ؟ سر، 50 لکھ روپے ݙیو، کیوں؟ اساں آہدے ہیں انہاں غریباں دے نال تعاون تھیوے۔ بھائی جان، ݙیکھو۔ ہݨ اے کیا آہدے؟ اینڈ، اینڈ۔ اے اساݙا بندہ ہے شوم، کنجوسی اور انتہائی جیڑھا نا مکھی چوس۔ بھائی جان، اللہ سائیں۔ ایکوں سردار تاں اساں بݨا چھوڑے سے۔ لیکن آہدے سویرے میں انڈے نال روٹی کھاواں، شام کوں انڈا کھاواں۔ تاں بہترین ہے، ساݙا ریکویسٹ کریندے ہیں۔ بھائی جان، ڳالھ ہے، حکومت ساݙا کوئی خیال نہیں کریندی پئی۔ اے اساں وݙے پریشان ہیں، ساݙے ݙیکھو کسان، ایݙے غور کرو بھائی، اے کیمرہ ادھر وی، اے ݙیکھو، کسان اپݨی مدد آپ کریندے پن، آپ محنت کر تے، آپ ڈیزل ساڑ تے بن ݙیندے پن تاکہ انہاں دیاں فصلاں بچ ونڄن۔ کسان خوشحال تو پاکستان خوشحال۔ کیونکہ کسان اگر خوشحال کائنی تو میں تاں اوں ملک دے وچ، پاکستان کوئی ملک وی ہے، اوں ملک دے وچ اگر کسان خوشحال کائنی تاں کوئی شک ہے، ملک ہی کائنی تھی سڳدا۔ لہذا او اپݨی مدد آپ کریندے پن، لہذا اساں اپیل کریندے سے ملک پاکستان کوں، دی حکومت کوں، کہ اتھاں کنے ساݙی مدد کیتی ونڄے۔ ایسی آ ونڄو۔ جیڑھا ماحول اے بݨایا جائے۔ تے اے بݨ ونڄے۔ ٻیا لہذا اے ڳالھ ہے، چھل آوݨ دا امکان ہے۔ امکان کیونکہ ہے، اتھاں کنے کیونکہ ساکوں ݙسایا ڳئے کہ پچھوں 21 گیج ہیڈ گڈھا سئیں تے اتھاں ماحول ہے، تے تساں مہربانی کرو، ہاں سئیں۔ اتھاں ساݙی ہیلپ کرو، اتھاں کسان وݙے پریشان ہن۔ اوکے۔ اے پتہ کیا؟ ہک منٹ۔ ہے سئیں، اے کیا آہدا ویندے؟ ہاں۔ اے خود مدد نہیں کریندے، حکومت کول طلب کریندے۔ یار، ݙیکھو یار، اے مدد تھیندی پئی، ایݙے غور کرو، ایݙے غور کرو۔ ایݙے غور کرو تاں۔ فصلاں کوں ہر دال ٻݙی پئی ہے، واڑ ٻݙے پئے۔ ویور، ویندے پئے ہیں واپس گھر اساں دریائے ستلج توں تھی تے۔ تے جیڑھے جیڑھے بھرا کمنٹ کیتے پئے ہن، تھوڑا غصہ کیتے پئے ہن، بھئی ساکوں تاں توں بھئی ݙکھیندا نہیں وی، مذاق کیتی ودی۔ تے انہاں کیتے اڄ میں خصوصی ویڈیو بݨائی ہے۔ تے فی الحال بݨا تے ویندے پئے گھر، کیونکہ میں زیادہ دیر نال نہیں کھڑیا تے پچھوں کم وی ہے۔ تے مہمان وی مس کال آئی ہے گھروں، بھئی مہمان ہی آندے پئے ہن، بھئی جلدی گھر پہنچ۔ تاں فی الحال ویندے پئے ہیں آپاں گھر، تے انشاءاللہ جیڑھا ول گھر دا کوئی کم ہے، ول او جلدی او کریندے ہیں، بچدا کھچدا۔ ویور، ویندے پئے ہاسے گھر، تے ہاں سئیں، ہاں، اے اتھیں، اے جتھاں کوٹھی مڑدے نہیں سے، اتھیں ہی آئے کھڑے۔ تے ایں باقر حسین الحسین دا کوئی دین ایمان کائنی، اے بندہ ویندا پئے پچھلا۔ اے پہلے اتھاں دریا ݙیکھݨ ڳئے تے پہلے پاݨی تے ڳئے، ہݨ اتھاں رکے تے پہلے پاݨی تے۔ کیا ہݨ اساں آکھوں؟ ساݙی جرات ہے، پاݨی بند کرݨ سئیں تہاݙی ہمت ہے، ساݙی کیا جرات ہے؟ سئیں اساں بند کر ہی نہیں سڳدے، ساݙی کیا جرات ہے؟ تساں لہݨ والے وے سئیاں۔ اساں تہاݙے پچھوں، میں آکھیا ساݙے میں کاوڑ ہی نہ ہوندے، میں آکھیا ہک تصویر چھکوا چا، چلو یادگیری رہ ویسی، بندہ آیا ودے دریا تے کٹھے، نخرے کرݨ پئے ڳئے۔ میں آکھیا نخرے کرݨ پئے ڳئے، وہ تصویر ٻئی ہوندی ہے، ویڈیو ٻئی ہوندی ہے، علیحدہ شے ہوندی ہے۔ ہاں، نخرے کرݨ پئے ڳئے، ݙیکھو۔ بہرحال اساں پاݨی پیتے ڄلدے ہیں گھر، ایندے بہانے تے۔ آ ڳئے ہیں گھر، تے رستے سبزی آلی ماݨ جو میں گھدی آیاں۔ کیا ہے بھنڈی، توری تے وصل۔ تے اتھاں دے پیا تے ول کامران بھائی جھل کے موٹر سائیکل ادران کوں ݙے، تے ول کم ہے۔ تے ول میں کہیا چلو ٹھیک ہے، کیونکہ ساݙا بھرا ہے، او ساݙے اوکھے ویلے کم آندے، ول اساں نہ ہوندے ول خراب ڳالھ ہے۔ تاں واسطے فی الحال میں نے گھر لڳدے کوئی مہمان آئے ٻیٹھے۔ تے میں تاں آکھیا یہ پہلے مہمان آئے ٻیٹھے۔ بہرحال، آپاں اتھے ہی کرنے آپ اڄ دی ویڈیو دا اینڈ، کیونکہ ولاگ ہے زیادہ تھی ڳئے۔ تے اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے بیل آئیکن تے آل لازمی کلک کریسو۔ ول آپاں ملسوں کل نویں ویڈیو، نویں ولاگ نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔